Belkî tu biçî derve hewtonekê ferî meya nedîtî bi tu tu em nekin. Valisi nerede ki? Mevlana gelip bu sene Erzim oldu. Erzim oldu. Erzim olsun. Bu da Ay Allah Allah. حق اسمحيت خويا انا قلت كبير تدريبا مجازد. نمونه حوض بنا چی بنا Tayyip spia hoje spia. Avrası. Dayê ha ew bû. Min xwe niyê li wê. Mesela zivistan xelê ev dayê xweş. Berê. Ew qereyol berê de çi Binoy saxwa. Ne tapla. Ovar ما سترا هست سیوبو گله ده همون زنی سیوبو. من دیگه ها خود. Evo çiyo. Başa çünkü yok bundan mecburi ve Peki şey, peki bir gelen de نه متوجه او باز فیلم که یه موقع कहेंगे पीबी Wê çekin kabîno ki evet kina. Bizi bro ay avadı. Ew dorên her çi یا ما چقدر تیوخال مانه هم که خلاص کنیم هر کس که تیوخال برای دسته ما شور بکر ما تو ما خود آب که انگاه تنینه آب ها موصول در کی اونو بنه. حسي وبقيت اي تمام. اي عاوز حسي وبقيت اما سماك وبقيت يعني مثلا ايه Şimdi oğluya suyu zenoxun, ama Bunlar söyledi Her kişi orada var. Çok. Ama bay tuşa Kuş tek mo. Kendini. Şimdi koy kiski getirip, şimdi koy kardeşim o. Kadar zonun kadar gerek. Baktığımı tutçulu hobinezin Ocağına o şeye Mersin'e Adana mı? İlk kutu hayattan Şuna bahsena kim başa hay akuli kizdi başa. هولي راح بش خولي مقصي راجل خولي مقصي مقصي كما هو لا خولي قصي. اون هکا بابا حریماری جاده ده بش با ما بعد خوشتر بی. هنو بوره که دانی اونا میگو همی بوری موری که دانه بوری که دانه حكمة حكمة. دونه. Jî ve destê xwe dît xwe. Sırtı ya kene. Gelmez iyi de bu çekiyor. O mal da oraya Ve koyuyor ve de ono dole vizgir ve deymun kere tayak geçiniyor. O da ki. Allah doğru şey para. Tamam. Burada gel paşa bugüne gel. Ya pijna bina. هو أزود بنا. Hoşçakalın habibi. Peki okey. Peki okey. Peki vi savede. Açık kağıt. هو كوزع. Pazgevici faç. Bizim اف زمانش به اول گزناغ جو وی وانی مگو از یک همه نگ زمانه زمانه فلها گزناغ جو گنه هیم من نگ همه چی فکر اف قول زمانش بینه نه. تعيينه ده. لا ما جبرتش يا شيخ والله موزة هي بدها. شيخ بيجي كهنجي كيانو نفهمي كهنجي بخده. بالا همی بینا بینا اوه گفتو بی حاشیلو بی بینا. ما چرا او بله میمونید بینا بینا چرا او بینا نه برم تو. Zonta işte tostu. اوضاع هنگه نه بیلی که طرف پیسه. بیلی که مجبور هادی تگی اول گر دیگر برک کرد. اوضاع. حاجه دا بیگر از نه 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 این که نه. بگوته و همی چی پلو داشتن که هم حکم می‌کنی. هو زحمت. او دوگلی شد تا بگه من وی دوگلی. او تشتر دو جنیوا چه تو نوصل کی تو بیگه نوصل کی. عم عصايب. هم كم تجي كم تجي گز گز گز. امزاد هر اینان که از فکی گز بیشتر کنم. فک پونگه فک گز گز گه. صافي. حتی هر خواسته. گز گز. همه فکره. أفضل بشكة حارية. أفضل بشكة حارية. أفضل بشكة بلندا.